ز او یار پوہیگو د بل چاپ کے سکار دے ما چے تنگوی اروخ ناسح اس ازگار دے او ز د یار دسترگو پلیدو کے اللہ غوارما ابرسم رب تزما تک پدا سے لار دے ما پس رازا شکونا مکا و توکلو کا ما پس رازا شکونا مکا و توکلو کا دیر ضرب کامیاب شے داد من کاروبار دے کلا دا بدت کلا دا شرک پا غشو ولی میں گور استاد لاسا طول جوندن میں نا قرار دے اوزا دا رب پا ذات و پا صفات کے شرک نہ منم زا دا رب پا ذات و پا صفات کے شرک نہ منم یا رسول اللہ آواز دا من یو اظہار دے زار دے شم ظاہر مولا باطن نہ خبر نہ شلے زار دے شم ظاہر مولا باطن نہ خبر نہ شلے ستا پا بے علمی زما خیست منصور پدار دے اکڑا دا کرم نظر روغ بشی قرار بشی یا رسول اللہ محمد زمان غمجن بیمار دے یا رسول اللہ محمد زمان غمجن بیمار دے